اے ݙٹھے وے سنگت، اے سارے ݙو بندے اڄݨ وی تلیں دے وچ پھتھے پئن۔ اے اتنیاں ولیاں ہن کہ تل وی۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شہزاد سرائیکی۔ امید کرنا سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ سنگت، اڄ اساں ٹھینکا مارے تلیں دا، 7500 روپے مکائے سے۔ تے لیکن تل گھٹ ہن، کپیج نی آئے، ساکوں تلیں اچ آ ڳئے گھاٹا۔ اے ݙٹھے وے سنگت، اے سارے ݙو بندے اڄݨ وی تلیں دے وچ پھتھے پئن۔ اے اتنیاں ولیاں ہن کہ تل وی نی کپیندے پئے ساݙے کولوں۔ اے ݙو بندے اڄݨ وی پھتھے پئن۔ اے جیڑھے تل کھڑن اڄاں کپݨے سے، آیا ٻہوں سارا گھاٹا پئے۔ تے تل پئے ڳئے ڳچی اچ ساݙی اچ۔ ہݨ مالک ساکوں آہدے کہ تل تساں مکیسو، تہاکوں مزدوری ݙیسوں، لیکن تل مکدے نی پئے، مزدوری چوں گھاٹا آندے، بندے ست اٹھ ہیسے، لیکن کلے دی مزدوری گھٹ ہے۔ ایہی وجہ توں تساں ساکوں کمنٹ اچ ݙسو، اساں کیڑھا طریقہ استعمال کروں، کیا کروں۔ اے ساݙی لیبر ہے، اے ساری لیبر ساݙی ݙیکھو ٻݙی کھڑی ہے، کپ کپ تل۔ آج گرمی سے مر رہے ہیں۔ تو اے سارے گرمی تے مردے کھڑن چودے۔ ݙیکھو، پسینو پسینہ۔ پاݨی پاݨی ہے۔ پاݨی پاݨی ہے چودھارو۔ چیتا بھوندا۔ ہݨ چیتا ہے تاں او بھوندا کھڑے۔ کمر اچ درد ہے، جسم اچ درد ہے ٻہوں سارا۔ ساری ݙیہاڑ تل کپیندے رہ ڳئے، تتا ݙینہہ ہے اݙو۔ اے ݙیکھ، ایݙو میݙا پنل یار کھڑے تھیا، اے تاں بے ہوش ہے اصلوں۔ چلو سنگت، تلیں چ تاں آ ڳئے ساکوں گھاٹا، لیکن اساں چلو مالک کوں آکھے اساں کہ تہاکوں اساں تل تاں کپ ݙینے ہیں، اساں تلیں کوں ݙیکھ گھنوں۔ جیلے ساݙے لیبر والے بندے تل ݙیکھݨ ڳئن تاں وچ اتھاں کوئی ٻوٹی ہئی، چبھݨے والی ٻوٹی ہئی کہ مسیں مسیں ساݙے جوان نکھتن۔ ݙیکھو اڄݨ وی مونڈھیاں دے اتے او ٻوٹی پاتی ودن۔ ہک جوان ساݙا اڄݨ وی پھتھا پئے، او تہاکوں ݙکھیسوں ٻوٹی چوں کیویں نکلدا ودے، تلیں چوں کیویں نکلدا ودے۔